اور ساؤتھ افریقہ کے سارے ماشاء اللہ وہی کمرے میں آ جائیں میں شیخ سب سے اچھا جی آپ چاروں حضرات میں نے دارالعلوم سے پڑھا تھا اور فی الحال یہاں کلیہ میں پڑھ رہا ہوں مسیح دارالعلوم میں نے 4 روم تک مدارڈو میں پڑھا ہے، پھر اس کے بعد دارالعلوم والد صاحب ہمارے مدارڈو میں ہیں۔ آپ نے بھوپال سے مدد کر دوں اللہ تعالیٰ آپ کے آپ کیا کر رہے ہیں تو وہاں پر کوئی تعلیم تدریس کا سلسلہ ہے اچھا بھائی بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین والصلاۃ والسلام علی رسول الکریم وعلی آلہ وصحبہ اجمعین اما بعد فقد حدثني الشیخ محمد حسن المشاط المکی المالکی رحمہ اللہ تعالی والشيخ محمد ياسين القاداني والشيخ احمد الناقبي والشيخ محمد يونس الجهنبوري رحمهم الله تعالى كل واحد منهم يرويه باسناده الى سيدنا عبد الله بن عمرو بن العاص رضي الله تعالى عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم الراحمون يرحمهم الرحمن تبارك وتعالى يرحم من في الارض يرحمكم من في السماء. وكل واحد من هؤلاء الشيوخ يقول هذا أول حديث سمعته من شيخ، وهذا التسلسل يستمر إلى سفيان بن عيينة رحمه الله تعالى وعليه ينتهي التسلسل. فأنا أجيزكم برواية هذا الحديث بهذا التسلسل، وكما أجيزكم إجازة عامة لكل ما أروي عن مشايخي في باكستان وفي الهند وفي البلاد العربية. فأسأل الله سبحانه وتعالى أن يوفقنا لاتباع سنة النبي الكريم صلى الله عليه وسلم في جميع شؤون حياتنا، وأسأل الله سبحانه وتعالى أن ينفعنا بما علمنا وأن يعلمنا ما ينفعنا، وأسأل الله سبحانه وتعالى أن يتقبل أعمالنا وأن يرزقنا علما نافعا وعملا صالحا متقبلا، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.